президенти тоҷикистон эмомалӣ раҳмон рӯзи 7 августи соли 2022 дар сохторҳои давлатӣ як силсила тағйироти кадрӣ анҷом дода, барои тасдиқи бархе аз ин тағйирот аз ҷумла барканории муовини аввал ва муовини раиси бонки миллӣ ва таъини нафарони нав ба ҷои онҳо рӯзи 24 августи соли ҷорӣ иҷлосияи ғайринавбатии маҷлиси намояндагон, маҷлиси поёнии парлумони тоҷикистонро даъват кардааст. рӯзи 7 август бо фармонҳои президент аз ҷумла толибзода фирдавс ва накхатзода моҳбону аз вазифаи муовини раиси бонки миллӣ озод карда шуда, бо фармони дигари президент фирдавс толибзода билофосила ба мақоми муовини аввали раиси бонки миллӣ пешбарӣ шудааст. ӯ дар ин мақоми баландтар ҷамолиддин нурализода, яке аз домодҳои пурнуфузи президентро иваз мекунад. нуруллозода моҳи июни соли ҷорӣ баъди 7 соли корияш аз вазифаи муовини аввали раиси бонки миллӣ озод карда шуд. علت برکناری او تا حال رسما اعلام نشده است و باعث به وجود آمدن سر و صداهای مختلف در جامعه شده است. همین طور با فرمانهای پرزیدنت نظیر گلبهار، سلیمزاده علی جان و شریفزاده فیروز معاونان رئیس بانک ملی تاجیکستان تعیین کرده شدند. طبق قانونگذاری تاجیکستان همه فرمانهای مربوط به تعیین و برکناری رئیس و معاونان رئیس بانک ملی باید از طرف پارلمان بررسی و تصدیق شوند. همین طور روز 7 اوگوست با قرارهای حکومت تاجیکستان خواجه‌زاده طاهر عبدالله به سبب به کار دیگر گذاشتن از وظیفه رکتور مؤسسه بین دولتی تحصیلات عالی دانشگاه اسلاویانی تاجیکستان و روسیه، بلالزاده امیدجان از وظیفه رکتور گنرالی شرکت شبکه‌های تقسیمات برق، اسماعیل زاده زینت الله نیز با سبب به کار دیگر گذاشتن از وظیفه دیرکتور مؤسسه دولتی تلویزیون علم و طبیعت و عبدالله معروف از وظیفه معاون سر اداره بایگانی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شدند. با قرارهای حکومت از 7 اوگوست سال 2022 نسیمزاده اکبر و مبارک قدمزاده عبدالرحمن معاونان وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان، فیض‌الله مشرف رکتور دانشگاه اسلاویانی تاجیکستان روسیه و شریفزاده سیمکرم دیرکتور شبکه تلویزیونی علم و طبیعت تعیین کرده شدند.